اتي ئي بيهي رهو جوان جا پٽ، اڳتي هڪ وک به نه وڌائجو. دنيا جي ڪا به طاقت مون کي نه ٿي روڪي سگهي. بادشاهه! جڏهن گوهه کي کٽي کڻندي آ ته اچي شڪارين جا گهر ڳوليندي آ. علي شير، شايد توکي خبر ناهي ته ڪيترو مان حد تي وڙهي سگهان ٿي. جنهن مان تنهنجو پورو نسل ڇوڙائي ڇوڙائي نه ماريو ته پوء منهنجو نالو به بادشاهه ناهي. جي اگر دماغ جي آواز سڀاڻي جيل ۾ ٻڌڻ اچ. ويدت جوانا پٽ. اڄ جيڪڏهن تو پنهنجا پليت پير هن تي نه رکيا. اڄ توکي ۽ تنهنجي ڀائرن کي ته دفن ڪندس. نوينڙي، سنڀال پنهنجا پير اچئي ٿي جوان جا پٽ. مان چوان ٿو ته هاڻي هلي وريام تي حملو ڪيون. اڄ بادشاهه جو لاش کڻي اچون ٿا. پر تنهنجو لاش هت چار ڪانڌي کڻي ويندا ڪانڌي. ته دشمنن جا لاش ڏسين ها لاش. نويندي جوان جا پٽ اڄ پير چرجان. ته به ٺيڪ آهي، جيڪڏهن مان مارجي وڃان ته منهنجي به اختيار نه گهٽرائجانء. هاڻي ڏس ته مان تنهنجو ڪهڙو ٿو حشر ڪيان. پهرين ساوڻ خان کي ڏسو. بڪواس بند ڪر اڙي، تون وري معتبر آهين. پنهنجو پاڻ کي قانون جي حوالي ڪر. بس علي شير جا ڳلونگڙا. جي هڪڙي به وک وڌايائين ڏاڍو برو ٿيندو. ماروي ڪجهه ٻڌائيندين ته خبر پوندي نه، آخر مسئلو ڇا آهي؟ حقيقت عشق آهين يا خواب آهين منهنجي اکڙين جو. نه هڪ گهڙي وسرندي آهين مون کان، نه هڪ گهڙي منهنجي دل مان نڪرندي آهين. ته پنهنجي ڀاء کي موڪل نه بابا ڏي رشتي جي لاء. ته پوء ٺيڪ آهي سڀاڻي عطا وڏي کي تنهنجي بابا ڏي موڪليندس رشتو. يار هووي لڄپال هووي تڪ ياري لاوڻا چس وي سر منگي سر the دئي ڦر ڪهڙي. سنڀال پنهنجا پير خان جا پٽ اڄ هي بادشاهه ۽ ماروي انتقام بڻجي آيا آهن انتقام. صاحب جو نالو ٻڌي چڱا ڀلا جوئي ڇڏي ويندا آهن. هي رت جي راند بند ڪر. بادشاهه! بادشاهه!